לכולם, ערב לג בעומר שמח לכולם, שב אחר. אנחנו כאן הערב לעשות לכם המון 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 שמח, כאן באולפן המיוחד של רונן אמרני, וכאן באמת מגיע לו הקרדיט הגדול על העשייה הנפלאה שהוא עושה, להעביר לכם את השידור לפייסבוק שלכם ישירות, ועל זה מגיע לו המון המון קרדיט. כל הכבוד רונן. נמצאים איתנו כאן, כמו שהבטחנו לכם, ממיטב האומנים בארץ. נמצא איתנו כאן שימי אלעזר, אחד המתופפים הטובים שיש לנו כאן בארץ, שעל ליווה לא מעט גם אומנים מחול, עם הרבה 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 עשייה והרבה הרבה הרבה ניגון יפה שמלווה אותנו באירועים. לצידו יושב חביב הקהל, הכנר שכולם כולם אוהבים, שליווה המון אומנים גם בארץ וגם בחול, אהוד, אהוד, אהוד על כולם. ערב טוב גם לך, אורן. וכמובן, צופים יקרים, נמצא איתנו כאן הערב אחד הזמרים הגדולים שיש לנו בארץ, שכולנו, כולנו חיכינו לו הערב. נמצא איתנו כאן הזמר הגדול מכולם, דריוש שירחון. ערב טוב, דריוש היקר. ערב טוב לכולם. בארזה, סלומו, שבחיר, חדמתי תמומה, בבנדגון עזיז. ایشالله که امیدوارم روز و روزگار بهتون خوش باشه و امشب در جوار هنرمندای خیلی خوبی هستیم که واقعا سعادتی پیش اومده به مناسبت جشن بزرگ ایلولای رب شیمون بر یوحای که واقعا سعادتی به ما رو کرده که در امشب در این شب باشکو با هنرمندای خیلی خوب عزیزی که با ما همکاری میکنن استاد آقای ایلان کاتس که واقعا افتخار میکنم یکی از بهترین ارگانیست‌های خوب کشورمون عزیزمون هستن
به افتخار پسر عزیزشون آقای اورن عزیز استاد ویولون و پسر عزیزم آقای شیمی عزیز استاد زب و همچنین آقای اورن عزیز که واقعا زحمت کشیدن اولپان خوبشون رو به ما دادن امشب که براتون راهنمایی کنیم و پخش مستقیم از طریق فیسبوک برای شما عزیزان یک جشن باشکوهی رو خواهیم داشت. انشالله که بهتون خوش بگذره. امشب برنامه خیلی مفصل داریم برای شما عزیزان. תודה תודה לדריו שלנו, דריו שמשיך ויגיע אלינו בהמשך הערב. כמדי שנה עם ישראל נוהג לעלות למירון לקברו של רבי שמעון בר יוחאי, והשנה לצערנו בגלל המצב העגום והלא נורמלי הזה נבצר מכולנו להגיע לציון הקדוש של רבי שמעון בר יוחאי, וזה הזמן, צופים יקרים, להדליק נר בביתכם, נר לזכרו של רבי שמעון בר יוחאי, וזה הזמן שכל אחד באמת יבקש על עצמו בריאות, פרנסה טובה, זיווג וכל מה שתרצו שהקדוש ברוך הוא ישלם לכם. כמובן גם על כלל עם ישראל שהקדוש ברוך הוא יסיר מעלינו את המגפה הנוראה הזאת וישלח רפואה שלמה לכל חולי עמו ישראל, ועל זה נאמר זיורתון חבול. אנחנו כרגע נקדיש שיר מיוחד לכבוד רבי שמעון בר יוחאי יחד איתכם בבית, אפשר להצטרף עם הרבה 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 שמח. בבקשה. יוחאי, נמשכת אשריך, שמן ששון מחבריך. בר יוחאי, שמן משך קודש, אם נשכת ממידת הקודש. עשתה, תתנה זר הקודש, חבוש על ראשך פעריך. שם קנית אותך בדרך. בר יוחאי, נמשכת אשריך, שמן ששון. איפה הכפיים לאורן שלנו? שקודשים, גם ירוק מחדש חודשים, שבשעה
בתוצות חמישים כשרת כשרשים שריך איפה כפיים של כולם? ושתיים נתיבות ראשית רומה עטוב נמשך יחורך איפה הכפיים רשימי? לכולם, זה הזמן לעבור לכמה נעימות יפות עם אורן שלנו. אורן, בבקשה, הבמה שלך, בבקשה. תן מוואל שיהנו ממך אורן, אוהבים אותך. מי שבבית, הרבה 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 כפיים לאורן שלנו, שהכפיים שלכם נשמע אותם פה באולפן. איפה אתם?
חיפה שמח, איפה הכפיים לשימי שלנו, איפה אתם? כפיים, באמת באמת מגיע לצוות הנהדר הזה, שיגעון, איזה יופי. אורן, עדיין הבמה שלך, אנחנו כרגע רוצים לשמוע עוד נעימה מיוחדת של ביז'אן מורטזבי, נעימה מאוד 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 יפה, שאורן יעשה לנו, בבקשה. אורן, בבקשה. כן, איזה פתיחה יפה, פתיחה ממש יפה.
אתם שם בבית, הרבה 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 כפיים. איפה הכפיים? אני רוצה לשמוע עד כאן. איפה אתם? יישר כוח לאורן שלנו, תודה לכולם. امشب این خانه بهشت امشب این خانه بهشت است که جانان اینجا ای پری ای پری رخ بنگر که ما اتاقانیم اینجا بعد از اینم به گلستان بعد از اینم به گلستان ارم کاری نیست بلبل اینجاست بلبل اینجاست گل اینجاست گلستان اینجا بله دوستانی که تو خانه نشستن ها اینا به افتخار همه شما عزیزانه به مناسبت جشن باشه خوب امشب همه دست پرندم آرزو دارم تو با
باغم باشی من یه خونه رنگ و تاریکم عشق تو بیا چراغم باشی هر جا که باشم هر چی که باشم تو باید باشی تا زنده باشم میمیرم اگه از تو دو داشم میمیرم اگه با تو نباشم نمیدم اگه بهارم اگه پاییزم اگه بهارم تو رو دوست دارم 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 که دوست میدار جسم و جونشون مگه آسمونه که ستاره یا که اون ستاره آسمونشون اگه تاریکم اگه روشنم اگه پاییزم اگه بهارم تو رو دوست دارم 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 آنا جانم
مشتی برای بسته عاشق دل شکسته داره هوای خودم با تو عزیز خست با تو عزیز خست دوست دارم عزیزم عاشق تمنوزم بذار تا بیشتر عزیز به پای تو بسوزم به پای تو بسوزم آره خودم فداتم فدای اون چی شدم به قربونه نگاتم همیشه خاک پاد بیا که زندگی ما به چشم تو ببینم به این دیار غربت کنار تو بشینم اون چی شدم قربونه نگاتم میشه خاک پادم بیا که زندگی ما به چشم تو ببینم به دیار بردم کنار تو بشینم شانم اونه کابو ای بنده גם לכורדים שלנו מגיע אז איפה הכורדים של... אינם ברוי כורדי אז הם תאחרים בכולם בעמי עזיזון כורד Thank you.
دختریمون شاری یارم قصریه دختریمون شاری یارم قصریه مادر خاتم دیه قصیرم چیه اسم یارم یارم ای مردی تیم یارم اسم یارم یارم ای مردی تیم یارم اسم اسم איזה
מסי, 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 אוי, אילון עזיז. דרוש, אנחנו רוצים עוד תוכנית אחת בעתיד, עוד פעם. אינשאללה. בעזרת השם. שלמה, ברנומי זיות דרים. ביורי החק, אינשאללה, כתמום שעודי ها בזודי זוד ברקרור בשה. این بیماری که در تمام دنیا آمده هر چه زودتر به قدرت خداوند و بیسکوت الیوانوی زغلتو و رب شیمون بر یوخای که واقعا شب خیلی بزرگیه، جشن بزرگیه، ایلولای بزرگیه و دوست دارم که همه دست به دامان خدای بزرگ بشن و از خداوند تقاضا کنن که هر چه زودتر بیماری از تمام دنیا برطرف بشه که ما بتونیم تو جشنای شما، شادیای شما شرکت کنیم. نگفته نموند سی دی در آینده به سهم شما خواهد رسید که خیلی قشنگه. یه ترانه تازه خوندم که بازسازی شده از یکی از دوستا و تنظیم آهنگام از ایران برای من فرستادن که به زودی به بازار به عزت شد. امشب واقعا افتخاری که در جوار هنرمندا هست. به خدا جوانای عزیز، ان شاءالله که برای عروسیشون، ان شاءالله شیمی عزیز، آمین، استاد ضرب و تمپو اورن عزیز، که واقعا افتخار میکنم ایلان جون به همچی فرزندی که واقعا هنرمند، واقعا یک مرد آقا با ادب، با شخصیت. خودتونم که واقعا خیلی آقا و آقا منشی. میخوام تشکر دوباره داشتون از فیلم بردارای عزیزمون که واقعا پشت صحنه واقعا زحمت میکشن. آقای ایران عزیز، اورن واقعا زحمت کشیده برای این تخنیت باشکو به مناسبت این جشن ایلولای عزیز. واقعا این ایلولا خیلی سنگینه، انشالله که زخوتش ماگن تمامه همه عزیزان باشه. آمین. که این رسول بمت زازمان لودوت شوب لرونن ولצבת הצילום שלו. רונן אמרני שעושה כאן עבודה נפלאה, באמת מגיע לו כל הקרדיט. אירועים, בר מצוות, ברית מילה, חתונות, הפקות, כל מה שתרצו, הוא הכתובת האחד והיחיד. זה הזמן וזה הרגע להתחיל את עונת החתונות, למעשה כבר התחילו, ואנחנו מאחלים ומבקשים מהקדוש ברוך הוא שיפתח את האולמות לא ל-50 איש ולא ל-100 איש, שיפתח את האולמות ל-500 איש, ל-1,000 איש, ונחזור לשמחות שהיינו פעם עושים עם הרבה הרבה שמח. אמן כן יהיה רצון. נתחיל עם שיר יפה, באמת שירים לחתונה, לעונות החתונות שנפתחים עכשיו, עם הרבה הרבה שמח שלכם. שיר מאוד יפה, עתיק ונחמד. سرش با نازمی ها شورم هم سرش با نازمی ها هرچه دارم سی تو دارم وزیزه به خونمی هرچه دارم سی تو دارم تو عزیزه بخونمی پیش پای گل بریزم تو گله تا ما چونمی
جونم تو گله را جونمی بالا بیده پایین بیده میون سبزتره بیده بالا بیده پایین بیده میون سبزتره سر زلف عروس خانم دل دو ماد میبره جونم دل دو ماد میبره صندوق باز کنم چه کنم چی یا کنم در صندوق باز کنم صد میلیون دلاری در آمارم خرج این عروسی بکنم دورم خرج این عروسی بکنم داماد دور بیادم برق برق به سینشه چوبه نقره آب کنی بیده شاز داماد تشنشه یا ما بابونه بودو ایشالام و بابونه بودو سلام مبارک بدو دستان اینا میخونم به افتخار تمام عروس دامادا و این باستونه کن برای عروس دامادا شبی شب مراد هسته شب خانه پرد شب و چرا قصده شما تو مست شب گرازد عروس کوچولو بغل داماد هسته بودو بودو مبارک بودو شما مبارک بودو یار مبارک مبارک بودو شما مبارک بودو در اومده ازم بادا بادا مبارک بودو شنا مبارک یار مبارک مبارک بودو شنا مبارک بودو شنا مبارک ماشالله داماده شنا مبارک این بر
سر تو بوسه شلوم مبارکه این خانم عروسه شلوم مبارکه ماشالله داماده شلوم مبارکه این شاق شمشاده شلوم مبارک بودا بودا مبارک بودا شلوم مبارک یار مبارک مبارک بودا شلوم مبارک بودا چادر بخرم سایه کنم سرا آفتاب نخوره شاخ گل رعنا بادا بادا مبارک بود شرا مبارک بود یار مبارک مبارک بود شرا مبارک بود یار مبارک مبارک بود شرا مبارک بود یار مبارک مبارک بود ایشالا مبارک بود خونه نشستن بیسکوت رب شیمون برفی و خای امیدوارم کمیشه شاد و خورم باشید و امشب پایکو میکنید بیسکوت رب شیمون برفی و خای یا رب شیمون زینم آن چه کردم تو با ما چنینی وای این که گلت زدم وای این که چر زبون زینو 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 تو بیقرارم زینو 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 چشم انتظارم زینو زینو رفت خسته گاری گفتن که نمزاد داری تا اینو جواب شنیدم خیلی عذاب کشیدم تا اینو جواب شنیدم خیلی عذاب کشید زینو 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 مو بیقرار زینو نشی میشلن و افا کافه ای ماشالله سبزه و مامان تو پلم پای بنده بشنوم تا بیای تو پلم پای بنده بشنوم تا بیای اهل اهل شو اهل اهل شو درون شهر زی گرمان حال سبر دلم سرومه گل زر جون ایو سبر دلم سرومه گل زر جون حالا لالا دکنم که بالت کنم حالا لالا دکنم زیر بالت کنم هرچه پیدا کنم و هرچه چشما دکنم هرچه پیدا کنم و هرچه چشما شهر بندر قشنگه
دختر بندر قشنگ دخترای سر زدن پیش چشمای مسافر میگه شهر فرنگ پیش چشمای مسافر میگه شهر فرنگ مولا مرد مسافر مولا مرد مسافر چه دلم تنگ تنگ رای شب نگار یه ازارون پسر اومدم پرس و پرس و خست با دل فرش اومدم پرس و پرس و خست با دل شهر بندر شهر بندر قشنگ دخترای سبز دایی شهر بندر قشنگ دخترای سبز دایی پیش چشمای من صافه میگه شهر فرنگ پیش چشمای من صافه میگه شهر بلو میخرم دست من قیمتش گلو میخرم دست من
دی ما کشته رو تو تو دست نکنی یا مربی از نکنی یا را نروی از نکنو ناده مرمری چقدر قشنگ اینجا شهر فرنگ چقدر قشنگ اینجا شهر فرنگ اینجا לאורן שלנו, מגיע לו, מגיע לו, מגיע לו روی غم ببند با نمکی با مزه وقتی میایی با غمزه با نمکی با مزه وقتی میایی با غمزه مایی که دلم میلرزه کاکو زانو میلرزه مایی که دلم میلرزه کاکو زانو میلرزه כל הכבוד. ماشاءالله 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 به این انرژی آقا ایلان واقعا امشب سعادتی واقعا سعادتی که در جوار شما آقایون استاد واقعا عزیزان که در خانه هستید ان شاءالله که این برنامه‌ای که ما رو که می‌بینید ان شاءالله که سالم تندرست پاینده باشید برای خوشحالیاتون ان شاءالله برای عزیزاتون اینا که جشنی دارن ما در خدمت گذاری حاضر هستیم میتونم به آقای ایلان و همچنین این بنده دارو شیراخون این عقیق دارو شیراخون میتونم مراجعه کنم به فیسبوک بله و اون همنده که اینستاگرام و همچنین دیجی شیمی این آقای شیمی که اینجا نشسته ماشاءالله هم ضرب و تمپو میزنه هم پرکاشن میزنه هم دیجی معروفیه که در سراسر دنیا ایشونو میشناسن ما افتخار میکنیم و انشالله که موفق باشه پیروز باشه و همچنین آقای اورن عزیز که هر خواننده‌ای که از لس آنجلس و خواننده‌ای که توی خود اسرائیل هستن فقط آقای اورن نوازنده ویولون خواننده هستن ما افتخار میکنیم که همچین هنرمند البته هنرمندای دیگه هم هستن همه عزیزن همه به نوبت خودشون عزیزن و ما بهشون احترام میذاریم هنرمند حرمت داره و همیشه حرمت هنرمندا رو ما داریم من افتخار میکنم به پدر عزیزش آقا ایلان ایلان عزیز ایلان کسی که یکی از بگم پیشکسوت موزیک از قدیم که در اسرائیل بودیم که ما رو ایشون میشنم این البته ایشون زاده اسرائیل هستن ولی خب ایرانی رو قشنگ میزنن و صحبت میکنن افتخار میکنم و میشه شاد و خورم و تندرست باشید و همچنین دوباره مجددا تشکر میکنم از فیلم بردار آقای رونن عزیز و دستیار عزیزشون که واقعا از تالات دارن برای ما فیلم برداری میکنن ما بهشون افتخار میکنیم ایشالله که همیشه سالم و تندرست باشن אמן. באמת זה הזמן שוב להודות לרונן ולצוות הצילום שלו, רונן אמרני, על כל העבודה הנפלאה שהוא עושה לנו, ישר כוחך. דריוש, בידי ונשיר, אז הנה מי ש... שש. אלבטה מהם חסום, אנגוי שעות בוחונים דר אין שב חילי זיבו, ואלבטה חוב, חוב, יתיקי שיר הזה. בעדנם שעות. בעד. יק כמי שיר הזה. בלאחרי שיר הזה רו בעד בחונים, הרגע כבא. בשש. اینو میخونم به افتخار همه عزیزانی که دارن صدای ما رو گوش میدن مخصوصا شیرازی های عزیز در هر نقطه جهان که هستن موسیقی
אוי ולום טוטו ניום אוי אוי ולום טוטו ניום אוי אוי מון חבנדו دیگر دو وفا دیگر دو وفا با یار جونی بلو نسرمه چیش کنم بولو نه سربه چیش کنم نه سر ببندم ای دل می خوام ای پر بال بلندی داشته باشم همون ساعت که میای بشید آواز ولی همون ساعت که میای بشید آواز ولی دم دروازه اونو باشم بدورید دورم و با دل نزید تو بری با افتادم و دورت نفیق بری با افتادم و دورت بلا چی برا داد و شکاب وای از دلم به گل نرگسی من شبنم تو Oh,
بده دست مال دسته بده دست مال دسته عزیزم یادگاری همین امروز بیایم برایت خواستگاری گل یاسم تو بودی چش راسم تو بودی گلی از شب شیراز که میخواستم تو بودی بل سبزی من و زم داری اختیارم بل سبزی من و زم داری اختیارم به غیر از تو تو عالم دیگه یاری ندارم گلی یاسم تو بودی چش راسم تو بودی گلی از شهر شیراز که میخواستم تو بودی امینه می روز می آیم برای دخواست بده دست مال دسته نزیزم یاد کن امینه می روز می آیم بیان دخواست گل گلی آزم تو بودی چش راسم تو بود گلی از شهر شیرو که می خواستم تو بودی דריוש הגדול מכולם یار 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 می نبونم
מגיע לצוות הזה המון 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 כפיים, במיוחד באמת לדריו שלנו שעשה פה עבודה נפלאה. אתם שם בבית, אם נהניתם, המון המון כפיים שנשמע עד לכאן. תגובות כמובן בפייסבוק נשמח לשמוע, ואנחנו באמת מאחלים לכולם הרבה הרבה הצלחה בהמשך הדרך, לשימי שלנו, לאורן שלנו, לדריו שלנו, ושוב לרונן ולצוות שלו שעשו כאן עבודה נפלאה. אני מקווה שבאמת נהניתם, ואם כן, שוב, תכתבו בפייסבוק, המון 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 המון, מזל טוב לאלה שמתחתנים, כל טוב, בריאות והרבה הצלחה, אמן, כן, יהי רצון. לילה טוב לכולם, ואני מקווה שנהניתם להשתמע. עוד שקורא פרבון, אז שמו, בינהנדגון העזיז, חיילי ממנונם, כתרעין סוהד, برنامه ما رو دیدید انشالله که همیشه سلامت و تندرست و پاینده باشید. خیلی ممنونم از زمیگی شما از عزیزان، واقعا مجددا بهتون خواهش میکنم که برای برنامه‌های بعد بازم ما رو دعوت کنید آقای ایلا عزتشون. بازم تشکر دارم از شیمی عزیز، آقای اورن عزیز، همچنین عزیزانی که واقعا پشت برنامه بودن، آقای اورن عزیز و عمیار کارگر عزیزشون و دیگر عزیزانی که واقعا باشون همکاری کردن، ازشون خیلی خیلی تشکر میکنم. تو دربا مرسی، خیلی ممنون.